بزرگو نوجوان ساتھیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آئے اب آپ اور ہم مل کر درودوں کا تحفہ سرور کائنات فخر موجودات احمد مجتبیٰ یعنی جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں پیش کرتے ہیں. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد واصحاب سیدنا محمد وبارک وسلم علیہم. زخمی جگار میں گموت چھا رہی دوا کپری. زخمی جگار میں گموت چھا رہی دوا کپری. بس اکھ نظر میں کری تو چلنا میں دائد سری. بس اکھ نظر میں کری تو چلنا میں دائد سری. زخمی جگر میں گموت چھا رہی دوا قسم نے ستم میں کری کر مجروح گموت بسو رہی. مجروح گموت بسو رہی ٹاٹھ نبیا قسم نے ستم میں کری کر مجروح موت بسو رہی. مجروح موت بسو رہی مگر مرہم میں پان کری زیم چھئی پان تا دری. مرہم میں پان کری زیم چھئی پان تاج دری. زخمی جگار میں گموت چھا رہی دوا مٹی چی دکھنا گٹی مان میں گاش دکھنا مٹی چی چھتا برٹ موت گٹی مان میں گاش دکھنا تھپینا لگئی با کری زیم پان یاری. تھپینا لگئی باگو کری زیم پان یاری. زخمی جگار میں گموت چھا رہی کم کم گرندیا شمار ماچھو کم کم ست میں چلی. گرندیا شمار
چھوک سورئی چ نظر تل چھئی کرتا مے غم گسری سورئی چ نظر تل چھئی کرتا مے غم گسری زخمی جگار چھارئی دوا چھئی شوق جان ہمی سجدہ کران خدایا سجدہ کران خدایا ونی چھئی سوال تاسون کرتام قبول سورئی ونی چھئی سوال تاسون کرتام قبول سورئی زخمی جگار میں گومو چھارئی دوا قبری بس آکھا نظر میں کر دو چلیں